كان أزف لكون تزف لوان أكل مثلام ثكل مثلام يقبيلين ثقبيلين أثاق لا غد نوال اللي لايف كني قلاق ثورة داين سي فايتر و سافايتر توجور سور يوتيوب إيقادي غي حملن زمرن هذا بونين هاديك شمن لي فري فان وإيقادي يتابعنا كل باج زمرنا كو هاديك شمن على اليوتيوب جو بونس لطيف جو بونس كو سي بوكو ميو هكا كي نتخرك إيوقادنا كو إذا يتصابوتين وقادنا كو يقلن داكي كاني الخسارة واللي نرى إيوينين فعلنا كذوذ نغاينا ديوينين الهان نو إسون با لا بور سا لان الخسارة لان الرقمات لان طاس تمثال إقلا قثتي دنيني ما يفو يطرى سمحتي j'ai désactivé les commentaires. Il n'y a plus rien. Je leur laisse aucune chance. Ni d'insulter le Qbaïl, ni de m'insulter, ni d'insulter les gens sincères. Alors c'est fini. J'espère que tout le monde va faire pareil. On doit quand même s'en occuper de ces vermines très dangereuses. On doit les combattre. C'est un devoir de les combattre parce que il sert à rien. وتساوينا راه يمدنا مي كايت مثلا وتساوينا راه ان بلوس خاطر au lieu d'insulter quelqu'un عروستك ضرا تكتي ما تساعد ما ولاش الغالب نيغتيت ام انتربريز وساينا راه تكتي وين دمدن اي سنفان اما تسامورث اما القبيل تقبيليين ولاش la haine, l'insulte, le manque de respect et les accusations. Voilà. Alors, leur but, c'est bien, c'est ça. Hamla, j'adore faire les lives sur la page Facebook. On a ça, quoi. On fait des rimes. Les YouTube, ils ont des rimes, mais c'est des Facebook. D'accord. YouTube, je t'ai jamais intéressé de faire des lives pour gagner de l'argent. D'ailleurs, déjà à la base, depuis que j'ai commencé la chanson, j'ai jamais été un homme qui court derrière l'argent. Je cours derrière des idées, un combat, une vérité, oui. J'ai ça au moins. إلا وثلا الحاجة غيدي قارن أبردي كاميرو شدواكي ذا منوغ. Fin de compte, au faire des manios, oui, قادني فاش بغي غاد النغا يموكو ذات نغا. Le problème, il est là. Et je suis pas le seul. Je suis pas le seul à être مثلا. Alors, mais أمذانيك فتشلن وريد توضانا اللي بغي بوليس. لقرا أمذان أثزعزان سوان شتاقي خاطر نثنين وثاقين سي لور براتيك تفلح تنسن سننا مكخدمن إلى غاشي إوا كنا ذا تنسفشلن ماشي يون ماشي طاس بوكا يسفشلن sont en train de souffrir مساكين dans leur petit coin هذا هضرن وقادنا الرقمات هذا قيمنا تسبوان هيا فازي. Et de l'autre côté, les adversaires au font ça comme un moyen pour détruire les personnes. Allez, les mensonges, les insultes. كايت مثلا يوضنا المثال plus de 250 000 pages pour m'attaquer. هذيك راه الصباح هذا فوق سنقرفل لي الدونيس que des mensonges. ولاش الحاجة
ودخل يقنرها. جي سوفيريت مثلا بوندون 2 ans خلصت غلايث. مي لا ريكومبونس اين يديس فرحان داين متقراو السنه كي تو لي جور بريسك باسكو سا ما في فريمون بليزير. هذا لو فافري اللي فكاد يفكاد لو فيرديكت ميم كاين افيك لي 250,000 افيك تواجرها مليح جو كاش با تشيرت داخل كان سمع اش تخدم 250,000 يقجان السقلاف نفلاك تو فار كوا اي البورتيغوك فلاش نبلانت كيف لو كوميسي لا بوليس فرونسيز تو تخدم كان فلي هذا غاكو كل سن نو ils ont réussi même à me déstabiliser ou voilà presque à minute une règle marque deux ou trois fois c'est tout à fait normal. Il faut se mettre de temps en temps à la place de la personne qui souffre tout seul dans son petit coin. زرير وحق ربي مثلا هذا قبل غير الحبس قبل غير الموت ولا أين souffrir avec ces criminels. J'ai souffert mais d'une souffrance inimaginable. parce que ما تسمى قارض دي زونوسون ذاك ما راش شو بدنا انا كذا فيسبوك اسنا شاكين هاي الناس كي تيدينا بدنا تيدين ولاش شاك ولاش وثنا كويس تيزورو sur l'ordre. Il faut l'exécuter, il faut y aller jusqu'au bout, il faut abattre la méroche. Alhamdoulilah, je suis toujours debout et maître de mes actes et je sais ce que je dis. Le résultat, il est là. Une seule personne a combattu quand même toute deux organisations. Tu vas les deux organisations à gagner, juste à Foucarouna Méroche. C'est quelqu'un qu'il faut abattre coûte que coûte. أنا دوك الفلاس ولا شيء ناخذ من العرب ولا شيء ناخذ من العرب. تكرسوا حتى في دي بوبليكاسيون في ماي كي كاينين وكذا كاين كل نحمل تقبيليت يعني en quelque sorte ils m'ont beaucoup aidé de ce côté-là. خاطر لو كان ذي حريشين ils ont joué une autre carte de se donner une bonne image. بالك les millions de كابيلة ذي يصدر كاينين قال هذيك الشعب ما راهش يديري مينو ثنين أين كي يخدم لك en quelque sorte les Kabyles ils sont pas cons, ils sont rendus compte. خاطر الساكين مليح هذيك الجنة جو دومونديغ دي بروف فين يدينا بريج هذه السوسم il n'a pas d'argument. ثاني هذا ما راهش هكا هذا ما راهش يخدم تال شوز تال وندروا هو تلا بروف وتشفر على في الأول comme je l'ai toujours dit ceux qui ont été très loin dans leurs propos هذا كون ربي سيدا من بابا الريد حاسبن دي تريبيونال ما ذي تمور ما ذي الجزائر وين ذاك ولا شوك سمح هاك وتشغل غير دفير دايور سمح interdit de ma part avec ce monde là je dois les combattre jusqu'au bout mais ويقا ذيك روح النبات ذيك زنزنا قرو ويقا ذي يتراجونا كل سكوند دايما ثامروش وذاك اوبليجي يتحاسبن كاين يقارن انسيتاسيون او مارت يا كايني نو كايني لا ديمقراط لا ديمقراطيا رورسن دي شوت سي سا البروبليم انا قال لك الناس توالي ما تقارن لي كومونتير نتقارن مي نوثلي il s'attendait pas à ça. Il s'attendait qu'à Meroche, il va jouer sa carte comme les autres chanteurs. رقميت ناقم وخدي ترايرا غادي تسوفري dans son petit coin هذا يقعد كي بير son public هذا يقعد j'ai pas peur de perdre un public parce que le public il n'est pas à vendre وليت نزالها ورزمر تاخذ وتزمر تخدم غير ساكن تبغي. Le public aujourd'hui, le peuple en général, et c'est ce qu'il fait. C'est de l'hypocrisie, تيخزبين. Au contraire, القبايل كحمل المادي نض ايش تخمم ما تقرا حنين. Parce que je suis chanteur, il faut que j'accepte cette souffrance. أو ces attaques là وتقرروا هذا شماك. Mais à partir de là logiquement زمنا القبايل وزمنا كحمل. Déjà, القبائل يسال النفا كحملنا باسكو tu as moins que rien. تصوص ما دوك يدل
سكافي تحمل الدل تحمل ضد زيقلو مي كيلكان كي est révolté de naissance quitte à tout perdre موري الترى ذي النفيس quelqu'un qui a une dignité quelqu'un qui a du principe il accepte هذه ذكر كلش القبايل ننزيك تقول كذا نتشتي لها أثي ضاف داقلي أثي ضاف ميست فملت مي لو كان أكي وتربي هذا استرقم ذي مساكين عظيم سور لوكو يفاتش توي سور لوكو نغس على القدر ساكينة سور لوكو كانوا كذا نتشتي لها وكي تسمي حالها وكذا كي فغندار العار ماشي ماشي سيني سنه ذي الموفمون لا بروف اني داثن تورا تقلق كنا تتوالي من داثن ils existent plus مساكين mais ils sont toujours vivants ils sont toujours là تشانت كان داخل سوسمان خلقن فلاس نكرا العجوفات ماشي ذين يقبل العقل ماشي ذين يقبل العقل وغن مساكي توقاذن كيني جي كروازي بليزيور بيرسون ماذا سيني كاين كيما وكذا بغي غادي نتقام وكذا غنمشي لا فاصون امشي رقم ندير الغاشي امشي خدمني مثلا جو سوي اوبليجي دو مو تير وإذاك دو لوتر كوتي فانت كني تشايسن باسكو تاكي سي اون في دو روت تاكي كاون سيدينين سا سي اون تاكتيك لو ريسبونسابل إلا جوي لا كارت أمثينا 54 أكيد لا بليبار يقولين سادر ريث مثلا 54 ولينا لا باسكو بغانا ذالين نو ولين باسكو تروحو نتا وانت تسقخا من درع tu prends le maquis avec nous pour libérer notre pays. Alors cette tactique il l'a utilisée et جعل انت il a utilisé ما كاين ذاك قارن sur le plan médiatique قارناس ça c'est une guerre psychologique يخدم الغاشي ما توالي ضاك اني غالي ندمو قلا في فيسبوك استني ضاك زيستين ما تمقر سور لو تيران ولاش لان كانت فقط باللي كو دي فو كونت هذا كون صرب ارسال الكابيني نوار يتفابريكي جوسكا à 300 400 faux comptes par jour après chaque élément هذا شكل une dizaine غادي يدم سون لورديناتور بليزيور بورتابل كي ديو سوا كي سي الكونتاكي داو سي الكونتاكي سي الكونتاكي شنو تو ايماجين تو سا ذي العباد ذي مذنن هادي كاتن تا سي فو مي ما تغادر لا رياليتي ثني دافاض سون كوا à 50 à 60 grand maximum ذاياكي مي ما توالي لور زاتاك هذا فض 1000 1500 vous avez compris parce que راه ما يلي يوان يشدونا فون ذي لي زانسولت دي المونك دو ريسبي ذي لي مناس اغر سور لو تيران ولا شيت اي دو اتر سور لو تيران باسكو سي ان كومباتون لا لوجيك كانوا واللعبه لا سي مسلاين نهضر كان تيدتني صفال اغر سور لو تيران ولا شيت اما ذي فرنسا اما ذي كندا اما ذي الجزائر ولاش ذاي جعلن سوا نشتني زمرنا العدين سوا نشتني ادي ثمورة القبائل سنتيني وي اوني افيك فو سي فو هذا الحمد لله يا ربي تشانت اكن تلاقى اكن تحمى ذين يسفراحن ذين ديول لهنا يتمورة القبائل سنة ما غتذكر كومون بوت تكري نوفيل جينيراسيون اي خدمة انت سارتيت مي دون لي ريغل دو لار قلبنا في لي زانتيري دو نوتر جوناس وتحرق راه دارن ليسبوار يوقذود اقبايلين وتروحون هذا وراو نسند مثل ديال البحر تقصير عاود غاشي تولي جور ذاكي ونموت هضر مسكينه كاينه كادر ولا فغير مون اسبوار هذيك لا موفمون عندي فيك ليسبوار الى جوناس هاكي مساكيت وزرنا راه شنو لاقا تخدم ما نقي من ذا نغاض روحي نغاض نغني منسن نغاض سي الديزيسبوار توتال خاطر ولاش لو تيران بوليتيك اللي فيارجيت مثلا ولاش يا ريان
vrai radicali, on a qui rani que ça l'audace, on sera tous derrière lui. À dire une diversité et notre jeunesse, à sur le terrain, il va combattre, mais dans le bon sens. On a fait des projets, on a des écoles, des stades, des centres de santé. Il y a des régions, des cliniques. Pourquoi? C'est dû à tout ça. Ça vient d'où? Le problème, il vient d'où? On ne doit pas se voiler la face. Le problème, il vient de nous. Mais tu accuses, tu condamnes. Mais pour négocier quelque chose d'important pour la région, tu vas le traiter de Kadiej, de Miss al-Haram, dire l'Avd. Mais, obligé. On n'a plus de représentants de la Kabylie. On n'a plus des gens qui ont vraiment de l'audace. Mais tu dis, non. النساء من مسكينه كنايفه هذا يروح pour faire avancer les choses لا اسك زمن يضر وتروح حالها وقيوك c'est voulu c'est pour mettre le قبايل face à une réalité qui n'existe pas. C'est une réalité fabriquée qui n'existe pas. نتوحقر الدولة ولا شي شغل دفكا الدولة كا ما المثل وحظوك دفكينا راه je défends pas دولات مثلا والله j'ai rien à voir avec tout ça. Je suis quelqu'un qui dit ce qu'il pense en toute sincérité. أمك ما يروح كيماك أكدياوية شو تبغيض أصلي tu le traites de tous les noms أصلي زعما يضرب تفجع الدولة كتروح قرقبان هذا سنغاما كل ريبريزونطون وكذاك يكزمرن القدشين على الاكستيريور عندك لا قلقديش وتغيمي دار القدرة يدو اتستراجو اتسكعود دينا يدو اتستراجو الدولة ذاك تفك الحاجة صافي بارا مقل ثيث مثلا شوي جالو ورحت تمقل من لي زوط ريجيون دالجيري امك فنانت امك سانتي فردان امك سانت لي زيكول امك سانت لي سونتر دو سونتي امك سانت لي ستاد امك سانت دي سونتر de formation. Ils ont tout ce qu'il faut. La Kabylie, il est la plus belle région d'Algérie. Segui Toural de la dernière. Segui Toural, il a l'image de quoi? D'insulter, du manque de respect. Et de traiter les personnes valables de Kadias. Je m'en fous, hein. Sincèrement, il ne me dérange pas le mot Kadias. Au contraire, c'est une fierté. والله c'est une fierté. Parce que خمال الحسابي وما كان في الدنيا يا كان اكو les vraies têtes pensantes la Kabylie تسمى مثلا كل كادياس. Alors je préfère d'être parmi ceux-là que d'être parmi des ratés de la société. Ah oui, أمكاني وقرويقي ذاكي ماشي كرويقي. J'ai fait mon choix. Mon choix, il est parmi ces gens-là. وين يموت ناس يرحم ربي وين يدير ناس يصرف ربي ذي العمر. Nous, le moment où il fallait se battre, on l'a fait. Il y a certains, après 2001, ils ont profité avec le système de Bouteflika, ils n'ont jamais mené un combat. ذي العمر نسنور نغنف قبايلتنا في الجزائر وغلنا avec des bonnes situations aujourd'hui. Sur le dos des martyrs. Après c'est qui est né هذا الرتجميل اللي 128 morts. Oh, de quelle manière c'est un رتجميل؟ أتمقل ضبط باتيمون إكساك على الشاشة ما ترى الشاشة. استاجي. سو باتيمون كيف بيضا كاجي. سي لي بيل فواتور كاس نتا سنتر التجميل. لا مرور ولا غين اورغانيزاسيون تروح رسم يقفار رزق وين بقى ذوك يموتن باش سنتر التجميل. التجميل بور توا تفرض كنا تدمضي في لاضنا توصل لابوليس باش هاد رنوث كور كاع يمثل النظام. C'est faux. On doit parler des projets. On doit parler des choses concrètes. On n'a plus le droit de tourner autour. مازال غاك
لي زوط ريجيون دالجيري روح بعدن يتمثل كون دي قارن بعدن لكن مازال توجور خدمنا jusqu'à quand ça c'est un combat politique non rien à voir avec la politique tout ce que vous êtes en train de faire rien à voir vous poussez la Kabylie à se révolter vous poussez la Kabylie مسكين تروح encore ريدا من encore une fois depuis 62 à ce jour il y a un mort en dehors de la Kabylie il y a eu quelque chose امك تحترم الحساب on doit comprendre logiquement الحساب من وين كيتواخذ إلا قاكا chaque fois إلا قد نكري un problème soit chaud les autres ils vont profiter de la situation de faire leur buzz هو غادي يموناسي البوفوار هو كاين هذا كاين شطح بمضيق مي بوضار ديالنا غادي يزيد فيستا في لا كابيلي قيمة ندي مغفال مساكين هذا العشية الساقي وساينا لا شاهدش مساكين كل هذا سنتقارن هي كرسي ديال قلنا فخص دنا ساعتها واش ولتيش مسكين وشارس واش ثنياكش صبرني العيف باسكو سان النيف وغديت فغالها افقنا غرس باسكو هو كاكي توالينا مزروي توالينا شو يضران دي تمرت القبايل aucun résultat positif أكوين لي ضران il y a rien de positif pour la Kabylie que la haine mais ما تفرض الساقي en dehors de ceux qui font de la politique en dehors de ceux qui font de la politique de la propagande de la politique en général دفض القبايل ils ont rien à foutre كروايموا ماشي اللي كند تصلصن في اللسان تعرس تهضر دي وانت لا بوليتيك كاين يهضرون في لي زافير ما كاد نتشكى كي كوش ضروات je leur donne raison enfin parce que تمرت القبائل تقول tu as 50 ans de retard par rapport aux autres régions d'Algérie minimum c'est 50 ans de retard ah oui نكوني ميد نتقد قبريد تيدات كشدم يسال الحرام بابا كاكا خمضري voilà leur réponse ils sont incapables de répondre aux questions sensées non كنت تهضر في البوليتيك تقدر تهضر في تواشولتيك هنا كنت تهضر في ماك هنا كنت تهضر في باباك هنا زرم بلي كاين بوا لاغيوليزم يتشان يقرا ينزل علاه je parle sur un sujet réponds-moi si tu as des arguments si tu peux vraiment me répondre mais نثنيا لا الحمد لله سي بور سا يوندنا مثلا تخرج فيسبوك اوف لايف خلاص لا لا تمرت القبايل un moyen de communication en Facebook c'est une arme يا ثمان ايوي لو كان إذا السنن c'est une arme mais non لو كان ثورة أحفظ يا ستار en dehors de la Kabylie ما توالين لي ديكلاراسيون لي فيسبوك القبايل نوال تصلصة عرّن لا كابيلي تصلصة الحمد لله القبايل صح وحق ربي مثلا تديني غو باساج j'ai rencontré un ami que j'ai pas vu depuis longtemps اسمع سافا انا كي كتشيني سافا اش تخدموا ولا شحال هيا عندك ما لا صافو الزريضه انا فورماتيسيان صافو الزريضه ديال جاري ليها إلا كادو سكواس ميسر سغا بورتابل دو كوتي يروح ياخد بورتابل من لي زونسيان هكاكي سي بور روسوفوار كو دي زابيل إنك تجرح حتى وما والي على قبايل لي فيسبوك مكيوغالن إنك الور جي تو ديبرونشي إنك جو بريفير اور زرزيط اور يجرحول oui quelqu'un qui peut apporter beaucoup de choses يعني كوش ميرغالا نيك جو بريفير سو بورتابل هاكي الو يوراوي تمطو فيو سافا مكتلام بخير بوان لي نيك اسميني بوب المين توافض حكاكي
Je ne peux pas y aller au-delà. Tu as vraiment raison. On souffre avec ce monde. Mais moi, personnellement, je suis condamné à les combattre jusqu'au bout. Dans la live. C'est un petit live juste à Kégé. À partir de demain, je serai toujours sur YouTube, mes lives. À partir de demain, je vais être sincère avec vous. Je vais revenir sur cette histoire qui m'est arrivée. 2 ans, presque 3 ans de souffrance, 3 ans d'insultes et du manque de respect. Atas Gimdanen qui sont fait vraiment manipuler. ما كانت 250 000 pages. وين مسكين ونسينا تسرتي obligé d'y amener. Atas الغشي qui m'ont manqué de respect, qui m'ont insulté, qui m'ont accusé, qui n'ont rien à voir. ومنن وكذا قسني سكتي في نصبح تمديت. علاش؟ سي نورمال، سي لا في. Je dois l'accepter. اللي كيديفونا له منه ولا قد قبلها كلش. Alors à partir de demain, je vais faire mes lives en arabe algérien pour faire comprendre tout le monde, tous les Algériens, de ce problème, comment il avait commencé. Elle a mis des segui. هذا كون صربي مرتين un passage. Il a que les Algériens. هذا حصون ذي شوت للدونجي هيجي. Je tiens pas à vivre dans cette souffrance. Il y a eu trop d'attaques, trop de manque de respect. Et on a recarré. خلصت قالنا كثير تسير تسوى خلاص ما دينا الصحة تتخلص. Alors ولادنك je vais faire comprendre tous les Algériens en général. زدعاود ذا الشفي غكو أمكي تبدا تقسيطكي أما أقود الرشاد أما أقود الماك أمكي تبدا تهضر avec les preuves وهدر غارة ني غاونتيد جميع هدرا سواضو مي بالدرجة استعرفتني الجزائر أكو الجزائريين أزرن la souffrance qu'il a souffert un artiste qui a mené un combat depuis son jeune âge ذي العمر ورد ما الحاجة اللي قبيل وكونترير j'ai tout donné. اش في ذا سيضران avec ces criminels, ces terroristes. سمعتي pour le terme يقول قالت يديني même pas. Alors السلامة أتيلي مدي تاع هذا بارتي روج كها de à 22h comme d'habitude. الساعة 9 تنتموس جا كون دير هنا تلويث أرزق إضم جاز